جی۔ السلام علیکم نصیر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ جناب۔ صحیح، ٹھیک ہے جناب۔ الحمدللہ جناب۔ اچھا، یہ گل بو، جیڑا او پھل تیار کرتا ہے، فریش پھلاں نا، او کی کیتا ہے؟ یہ سب قبراں واسطے تیار ہونا نا۔ ماشاءاللہ۔ قبراں شبراں پر رکھنے جی۔ تسیں بندے آرڈر دتا ہے؟ جی، اے آرڈر سن، اے پنج بنائے نے۔ اچھا۔ چار بیچی اوڑے، میں گیا، ایک رہی گیا سی، ایک بندے نا آرڈر ہے، اس نے آرڈر واسطے تیار۔ ایک غریب بندہ کنے، کتنے پیسے، امیر کنے، کتنے پیسے؟ بندہ کنے جناب، اس کی فری دی ہے، کوئی مسئلہ نہیں۔ تے امیر کنے؟ اگر امیر کنے تو اس نے کول صرف فلاور نے پیسے کنے ہیں۔ کتنے روپے سی؟ کسے نال نہ کنے۔ جی۔ کتنے روپے اس نے اساں؟ اے 1000 روپے نے تیار کر دیتے ہیں۔ ماشاءاللہ، بڑا سوہنا بنتا، زیادہ محنت ہوئی ہے۔ ناظرین تکی سکنے، ماشاءاللہ کتنا خوبصورت ہے۔ اے چوہدری مزمل نی منڈی کول باہر سٹیا لے پھلاں نا پائی۔ کوئی چیز چاہیے ہوئے، آرڈر دیو، دو دن پہلے، ایک دن پہلے دیو، انشاءاللہ اے تیار کر کے دیسی۔ شکریہ، جزاک اللہ۔